en 5e année, pharmacie. C'est bon. راح نجاوب كم على كيسيون اللي حطيتهم لنا في الفورميلار ان شاء الله اليوم. نبداو بارتي اش تي مازال مشعل في سي نبداو بلا بارتي كارديوفاسكولار اللي سقسيتوني على لاش تي و la différence entre le traitement d'HTA et d'Angor. La réponse, ça dépend, la différence. Tout d'abord, il faut savoir la différence entre les deux maladies, mais aussi quelles sont deux pathologies du même système cardiovasculaire. Donc, il y aura des médicaments de même classe, ou là presque les mêmes classes. Mais ça reste la stratégie thérapeutique qui sera très différente. Ça dépend de l'étiologie des deux maladies. Ils sont très différents. Je m'explique. نبدأ بالHTA. L'HTA, c'est une augmentation du débit cardiaque et ou l'augmentation des résistances périphériques. Donc, on va agir sur le cœur et les vaisseaux. Sur le cœur, on va contrôler la fréquence cardiaque par les sympatholytiques, le volume d'éjection, on va jouer sur la volémie, par les diurétiques et par les inhibiteurs du système rénine-angiotensine. On va discuter sur ça, sur ce système. Et les résistances périphériques, les résistances vasculaires, on va augmenter le diamètre des vaisseaux et on va jouer sur la viscosité du sang. La viscosité du sang par les médicaments aussi, une action des anticoagulants comme l'aspirine. Remarquez بلي نمدو l'aspirine في les traitements des traitements d'hypertension. On a l'augmentation du diamètre des vaisseaux par des vasodilatateurs directs ou là par des inhibiteurs calciques, par les sympatholytiques. Donc on a le système rénine angiotensine aldostérone باش نفهموا le mécanisme d'action تاع les EEC et les ARADO. On a l'angiotensinogène, c'est une peptide, il fait le foie. Donc, quand on a une hypertension, le rein il va sécréter une enzyme liée à la rénine. Elle va transformer l'angiotensinogène vers l'angiotensine 1. L'angiotensine 1 via une enzyme liée à l'enzyme de conversion. يفرزونا les poumons cette fois. تحولنا l'angiotensine 1 l'angiotensine 2. Donc هنايا l'angiotensine 2 هو اللي راح يزيدنا في la pression artérielle via plusieurs façons, la mécanisme. Tout d'abord, il développe une vasoconstriction, il stimule la libération de noradrénaline, il développe une vasoconstriction via les récepteurs تاعو. كاين تاني la rétention sodique, le sodium يتبعو l'eau, donc زيدنا la volémie, زيدنا la tension artérielle. تاني l'angiotensine 2, c'est sur le peptide surrénal. وفي لا surrénal تاني رايحة تساهم elle va stimuler la libération تاع l'aldostérone. L'aldostérone يدير لك la rétention hydrosodée كيف il joue sur la volémie
وعندنا تاني l'angiotensin 2 il stimule la libération de la vasopressine. La vasopressine ou l'ADH, elle limite la perte de l'eau et des urines, كيف la volémie. هنايا دوكا les UC ou les ARA2, les UC اللي هما les inhibiteurs d'enzymes de conversion اللي يحولك l'angiotensin 1 l'angiotensin 2 راح ينيبيو لك هاد الانزيم. وعندنا تاني les ARA2 اللي هما les antagonistes des récepteurs d'angiotensin 2. سما ما يخليوهش يخدم خدمته، واحد ما يخليهش يتشكل من اصله، واحد ما يخليهش يخدم خدمته. سما تقدر تكون عندهم لو ميم ايفي لو ميم امباكت. برك هنايا لي زي سي عندهم اون اكسيون زايده على لي زاراد، هما يدخلوا في السيستم كينين كاليكريين اللي هو واش هو هذا السيستم. عندنا موليكول اسمها اون بيبتيد اسمها الكينيوجين. الكينيوجين هذه تتحول لبراديكينين باغ الكاليكريين. المهم حنا تهمنا لا براديكينين هذه سي ان فازوديلاتاتور يسكننا في ريسبتور بيتا 2 نتاع لي فيسو. سي ان فازوديلاتاتور. l'enzyme de conversion il va dégrader cette molécule, cette bradykinin. Donc l'EUC il inhibe l'inhibition نتاع هاد لا براديكينين. سمات قعدنا كاينه تولي كاينه. So l'enzyme de conversion il va diminuer l'angiotensinogène 2 ou il va augmenter la bradykinine. Donc il va diminuer ou la inhiber la vasoconstriction et augmenter la vasodilatation. هذا فيما يخص l'EUC ou la RA2. Les inhibiteurs calciques شغل باينه هما لي فيسو تاعنا ياخذ دي مسكل لي فيسو تاعنا شغل يلينيب شغل حاجه تتعلق بالكالسيوم. الكالسيوم هو المسؤول على لا كونتراكسيون دي مسكل. سما كي ينيبي لونطري تاع الكالسيوم رايح يصرا ريلاشمون. Les vasodilatateurs directs, les noms l'indiquent, les sympatholytiques indiquent les bêta-bloquants ou les alpha-bloquants. Le traitement, la stratégie de thérapeutique de l'HTA, on a l'EUC ou les ARA2 شغل ما نمدوهمش مع بعض بيسك عندهم لو ميم قلنا على بلي عندهم لو ميم ايفيت. نبداو بهم الساعه صافي ليا لو كانت تكون كاينه من كونتر انديكاسيون كيما في لو كاس تاع لا فام انسانت. لا فام انسانت ما نمدولهاش لي سي لا RA2 نمدولها دي زونتي هيبرتونسور سونترو شغل تاع الالفا. عندنا تاني شغل حنا دائما نبداو بلا مونوثيرابي ومن بعد نروحوا لا دي ثيرابي ومن بعد لا تريثيرابي لو كان ما ينجحوش هادو كامل. لا بي ثيرابي لو كان تكون باغ اكزومبل كاينه une contre-indication لي سي ولا لا RA2 نمدو ان بيتا بلوكون بلس diurétique. بيتا بلوكون ان جينيرال نمدو لي كارديوبات اللي يكون عندهم ديجا une maladie cardiaque. La trithérapie دوكا نمدو ان diurétique thiazidique نمدو ان IUC ou ARA2 ما نمدوهمش مع بعض دايما ونمدو ان inhibiteur calcique. هذه هي لا استراتيجي ثيرابيوتيك نتاع هما en général كاينين 5 كلاس في لي زونتي هيبرتونسور. عندنا قلنا les inhibiteurs du système rénine angiotensine aldostérone et huma les UC ou la RA2. On a tenu les antagonistes ou les inhibiteurs de la rénine l'angiotensinogène l'angiotensine 1 هذيك اللي يفرزها لورا. هذيك ما نهضرش عليها بزاف ما كيكتبوهاش بزاف الميدسان. On a les UC ou la RA2. On a les vasodilatateurs directs, on a les sympathomodulateurs qui jouent sur le système sympathique. En général, c'est des sympatholytiques. On a les inhibiteurs calciques, on a les diurétiques. Sur les noms de on a l'ongo.
L'angordoka, c'est une ischémie myocardique où il y a un déséquilibre entre les besoins d'oxygène, les besoins en oxygène de myocarde et les apports d'oxygène par la circulation coronaire. Je m'explique. Soit les besoins تاع الميوكارد تاعنا يكونوا بزاف شغل لازمتنا داك الساعه نهبطوا من لو travail du cœur ولا les apports تاعنا par la circulation coronaire يكونوا ما كانش بزاف شغل ما كيوصلش بزاف في الدم لو كير تاعنا على هذه ما كيفكاش بزاف الاكسجين دوكا 80 non, 95% des cas sont à cause de sténose athéromateuse. Déjà, l'étiologie est مش كيف. L'étiologie de la sténose est idiopathique en général. C'est une sténose athéromateuse. Une plaque, une photo, une plaque هكذا اللي تخلي لك le diamètre هذاك ينقص نتاع l'artère coronaire. D'abord, on constate que les étiologies ne sont pas les mêmes, mais vu qu'on a un problème dans le cœur et l'artère, logiquement, on va agir sur ces deux. Par quoi? Donc, par des médicaments du système cardiovasculaire, بصح مش بلا même stratégie. اللي راح تكون totalement différente. Les médicaments de première intention مش كيف نتاع لاستيا سي تاع لونغور سي لي بيتا بلوكون راح تكون ثاني على حساب لو تيب على حساب التيب دونغور اللي عندنا كاين لونغور ستابل و انستابل كاين دو برينز ميتال كاين ثاني هذيك لونغور non le traitement de crise ou le traitement de fond كاين بزاف حوايج هنايا دوكا on va le traitement on va augmenter les apports en oxygène par une vasodilatation de l'artère coronaire تاعنا soit par des dérivés nitrés اللي هما des vasodilatateurs ou là des inhibiteurs calciques ou là par la diminution des besoins du cœur en oxygène. هنايا بامه نهبطوا في لو travail du cœur شغل كي ما يخدمش بزاف لو كير ما راحش يحتاج بزاف اكسجين هنايا نهبطوا في لا فريكونس كاردياك نهبطوا في لا كونتراكتيليتي cardiaque par des bêta-bloquants cardiosélectifs et des inhibiteurs calciques cardiosélectifs. ثاني كاينين les anti-arythmiques كيما les vabradine. هادو les deux choses في le traitement. La troisième chose c'est déjà on traite la cause اللي هي هذيك la plaque. Donc on va ralentir la progression de la maladie athéromateuse par des antithrombotiques, de l'aspirine ou même de clopidogrel. Il faut noter que même la stratégie thérapeutique dépend de son type, dépend de son type. Normalement, le traitement de crise, c'est des dérivés nitrés. Le traitement de fond, نبداو بلي بيتا بلوكون ولو كان يكونوا contre-indiqués كيما في الكاس تاع لونغور دو برينز ميتال اللي هو سي دي سبازم ارتيريال على هذه ما نديرش لي بيتا بلوكون نبداو داك الساعه لي انهبيتور كالسيك كارديو سيليكتيف نبداو ثاني لي ديريفي نيتري نورمالمون ان شاء الله نكون جاوبت على لا كيسيون دوزيام كيسيون كانت pourquoi les bêta-bloquants provoquent des insomnies malgré qu'il y a une diminution de la libération de la noradrénaline qui est un neurotransmetteur stimulant la vigilance. Okay. Parce que les bêta-bloquants détruisent la mélatonine. La mélatonine, c'est une hormone naturelle qui vous prépare au sommeil et règle notre rythme du sommeil. C'est tout simplement à la un autre mécanisme.
شغل ماشي بالنورادرينالين ولي زيفي تاعو تروح طول elle détruit la mélatonine. نروحو لي كيسيون concernant le système sympathique ou parasympathique. Des questions qui concernant l'effet adrénergique périphérique, il y a deux récepteurs. Par exemple, au niveau de l'utérus, il y a alpha 1 et bêta 2, et même les neuromédiateurs qui est la noradrénaline. Comment il sera la contraction et le relâchement en même temps. Il y a deux récepteurs. Il y a le récepteur alpha dans l'activation d'une contraction, ou il y a le récepteur aussi les récepteurs bêta 2 dans l'activation d'une dilatation. Mais l'activation des récepteurs et l'effet de la noradrénaline libérée va dépendre de l'affinité, de son affinité à le neuromédiateur. Est-ce que tu m'as mis? Tu m'as mis là, non? Ce n'est pas clair. Oudoka? دوك من بعد شوية. كنا ça dépend de l'affinité تاع هاد النيوروميدياتور الريسبتور تاعنا كيما هنايا ليكزامبل اللي ندير لنا انت تاع لا نورادرينالين عنده لافينيتي بوكو بلوس للالفا 1 وماشي البيتا 1 ماشي البيتا 1 والبيتا 2 كيف dans ce cas l'affinité de la noradrénaline pour l'alpha 1 est supérieure à celle de bêta 2. Donc, face à une libération de la noradrénaline, dans une situation de panique, par exemple l'activation du système sympathique, on aura une contraction utérine. Et c'est le cas à l'accouchement. L'accouchement nécessite des contractions. سما كلمة تزيد هذاك السيستم سمباتيك يزيد لها لا بانيك تاع هاد الزيادة كلش يزيدوا لي كونتراكسيون نورمالمون جاوبت نروحو للدوزيام est-ce que la sympatholytique parmi les effets indésirables la constipation? La réponse est non, c'est le contraire. Sympathique donc péristaltisme intestinal de constipation sympatholytique dit que le péristaltisme intestinal c'est une diarrhée les ANS les ANS كانت كاينه une question simple قصيره غايه ANS IS هذه هي la question اللي جاتنا I think the mechanism شغل تعرف الميكانيزم تشكيل الميديكامون قدامك وهاك mécanisme d'action tout d'abord نبداو بالميكانيزم نتاع l'inflammation نبداو بالميكانيزم نتاع l'inflammation point précédent بعد شوية d'accord point précédent بس ماليش تعودي ok pour les sympatholytiques شغل
هي le système sympathique. Il donne des relâchements des muscles lisses intestinaux. Donc, راح تكون une constipation. Vu que le système sympatholytique رايح يخدم العكس السيمباتيك، شغل رايح يانولي ولا رايح يبدلو من هذيك تاعو من الخدمة تاعو، دونك راح يمد لي فيه العكس ديالو. مش شغل سي بارابور ولا كيسموه تاع سي بارابور او الريسبتور كيما تاع ليتيروس. شغل برك هنايا كانت لا كيسيون في الانتستان. هنايا لي ريسبتور تاع لي ريسبتور الفا 1 باغ اكزومبل في ليتيروس يمدولك اون كونتراكسيون، وفي البيتا 2 في ليتيروس البيتا 2 يمدولك اون ديلاتاسيون. شغل هي من عند ربي مدايره هكذا تاع في الانتستان. شغل سيمباتيك يمدلك un relâchement des muscles, donc des constipations, ou sympatholytique يمدلك des experistaltisme. شغل يولي يتحرك بزاف. نروح les ANS et les AIS. قلنا نفهمو ساعة الميكانيزم تاع الانفلاماسيون. الميكانيزم تاع الانفلاماسيون عندنا لا ممبران سيلولار اللي متكونة من لي فوسفوليبيد. يجي اون كا دانفلاماسيون، اون كا باغ اكزومبل تجرح صبعك ولا تتحرك ولا اي حاجه، تجينا اون انزيم اللي هي لا فوسفوليباز A2. لا فوسفوليباز A2 هذه تحول لك لي فوسفوليبيد نتاع لا ممبران سيلولار لاسيد arachidonique. هنايا هذا لاسيد arachidonique et il va subir deux voies de peroxydation. La voie lipo-oxygénase اللي ما نهضروش عليها en général بزاف في الانفلاماسيون، وكاينه لا voie تاع السيكلو-اوكسيجيناز. هي لا voie تاعنا اللي راح نهضروا عليها. فيها هاد لا voie par deux isomères تاع الانزيم هذا الكوكس اللي هو سيكلو-اوكسيجيناز كوكس 1 كوكس 2 يمدونا des molécules d'inflammation اللي هما لا بروستاغلاندين، لا بروستاسيكلين، والثرومبوكسان. دوكا على حساب الاسوسياسيون نتاع هاد لي دو انزيم اللي هما كوكس 1 وكوكس 2 راح يصراو لنا دي ديفيرون ايفي. باغ اكزومبل شغل هاد الكوكس 1 وكوكس 2 ما تلقاهمش في لي ميم سيلول، في لي ميم تيب تيسيلار، شغل اون ديستريبيسيون تيسيلار مش كيف. عندنا كوكس 1 تلقاه في الاستوما وتلقاه تاني في البلاكيت هو. Donc, les anticox 1 seuls engendrent une action anti-agrégant plaquettaire. Sur le COX 1, la thromboxane, il y a une molécule de la coagulation. Donc, l'effet d'axe, l'anticox 1, il y a une activité anti-agrégant plaquettaire. C'est la même chose. Donc, à COX 2, en général, sur beaucoup plus les cellules de l'inflammation, les monocytes, plus spécifiquement le mécanisme de l'inflammation. On a les ANS les ANS anti-COX 1 préférentiels, les effets يكونوا ثاني من بين لي زيفي تاعهم يكونوا انتي اغريغون بلاكيتار كيما لاسبيرين. عندنا لي زونتي كوكسيد سيليكتيف اللي هما لي كوكسيد الى جي sur les COX 2 برك تسمى sur l'inflammation برك.
On a les anti-COX-2 préférentiels, il agit sur les deux, mais il préfère le COX-2, les Meloxicam. On a les anti-COX non sélectifs, les diclofénac, ibuprofène, naproxène, كاينين بزاف. دوكا les effets هادو كاملين نتاع شغل سي دي زونتي انفلاماتوار هادو كاملين دي موليكول تاع لانفلاماسيون هادو لي بروستاغلاندين و الترومبوكسان بصح دوكا لي زيفي دو لا بروستاغلاندين اوكي les effets ايوا الحمد لله كنا لي زيفي نتاع لا بروستاغلاندين سي اسينسيالمون لانفلاماسيون بصح عندها دوطخ ايفي اللي راح يدخلونا في دوطخ انديكاسيون نتاع لي زاينات ولا دي زيفي انديزيرابل شغل دونك نذكرهم دوكا لا بروستاغلاندين عندها elle augmente la température d'où l'effet antipyrétique des ANS. Il y aura une inhibition de la sécrétion d'acide dans l'estomac. Donc, l'ANS, il y a une inhibition de sécrétion d'acide. C'est un anti-acide. بصح هنايا l'ANS راح يخدم العكس. Donc, رايح يزيد لك l'acidité gastrique. Donc, يدير لك دي الألسر. هنايا تنقولوا لي ANS يديروا لنا دي الألسر. يدير لك برونكوديلاتاسيون هذا البروستاغلاندين ساو العكس يدير لك برونكو كونستريكسيون هذه ما ندوهمش في لازم ما ندوش ان جينيرال لي زانس في لازم انا لا سيكاتريزاسيون تاني دونك شو البروستاغلاندين يدير لك سيكاتريزاسيون دونك لا ان اس كي فافوريز لا بيرفوراسيون سانيوم ديجستيف عندنا pour les contractions تاني utérines la prostaglandine des contractions utérines donc les ANS c'est pour ça on donne les ANS plus spécifiquement pour les dysménorrhées et les douleurs d'accouchement عندنا تاني le canal artériel le persistant le canal artériel du fœtus هذاك c'est une malformation هو déjà le canal artériel هذا du fœtus شهو et il permet d'éviter la circulation pulmonaire et donc l'oxygénation نتاع الفœtus تكون uniquement par les placentas. Donc بصح من بعد اللي يزداد البيبي هذاك كاينين اللي عندهم دي مالفورماسيون في الكير تاعهم اللي تخلي هذا الكانال ما يقعد مفتوح ما يستغلقش. دونك في لي زاينس نمدوهم لي نوفوني اللي عندهم هاد لا مالفورماسيون هذا ما كاينش شغل اللي ريسبيري الهرمون تاعهم نورمالمون في لي زاينس هضرت على الميكانيزم داكسيون تاعهم نروحو لي كورتيكويد اللي هما لي زايات اللي هما الكورتيكويد جايه من الكورتيزول شغل كيش كيشبهو الكورتيزول ديروا لنا لا غلوند كورتيكوسيرينا وناتورال هو بصح حنا لايناس سي دي سينثيتيك ما يشبهوا الكورتيزول بصح سينثيتيك هنايا زايناس الميكانيزم داكسيون تاعهم il est un peu différent على les AIS بصح il agit sur le même schéma l'ANS entre dans la cellule où il y a des récepteurs intracellulaires. Les récepteurs tau intracellulaires lui permettent d'entrer dans la cellule qui est le récepteur tau intracellulaire il le noyau plutôt le noyau, il régule la transcription de plusieurs gènes. Il régule la transcription, il joue sur l'ADN. Il régule la transcription de plusieurs gènes. Parmi ces protéines,
اللي يأثرنا عليهم هما الأكتيف لا ليبوبروتين. لا ليبوبروتين هذه سي كوا؟ سي une protéine inhibitrice de la phospholipase A2. هذاك اللي يحول لنا les phospholipides membranaires l'acide arachidonique. اسمه لا ليبوبروتين هذيك ما تسمحلكش اصلا التشكل تاع لاسيد اراشيدونيك. تسمى هاد الغاز كامل اللي تحت ما كانش. هكذا الفرق بيناتهم بين لي كورتيكويد ولي زايانات. هادي دين با تاكتيفي لا ليبوبروتين اللي انيبي الفوسفوليباز A2. D'autre part, elle inhibe les cytokines qui sont les médiateurs de l'inflammation. Normalement, les cytokines, ce sont des médiateurs de l'inflammation. Donc, les effets des AIS sont plus efficaces à l'inflammation. Elle diminue l'inflammation aiguë et chronique. Il nous donne des maladies qui ont une inflammation chronique, qui m'a l'asthme. نمدوهم تاني ونشوفوا نشوفوا لي با اللي نمدوهم فيهم. هنايا elle touche tous les signes de l'inflammation. Elle diminue la perméabilité capillaire. Elle diminue les facteurs chimiotactiques. Les cytokines, elle inhibe les cytokines. Elle inhibe sur les gènes تاع les cytokines. sur ما يتشكلوش خلاص. Elle diminue la production تاع هادو لي كيميوتاكسي. ثاني elle diminue la fonction تاع la phagocytose. و elle inhibe يقولنا la phospholipase A2. عندنا les AIS عندهم d'autres effets. Un effet immunosuppresseur. Il diminue les cytokines, comme on a déjà. Il diminue les activités les LP ou les phagocytes. Les phagocytes. Il diminue les immunoglobulines. Sinon, ils sont immunosuppresseurs. Ils donnent le cas les graves. Les graves, c'est un rejet de graves, c'est une réaction immunitaire. Mais d'où les immunosuppresseurs comme les AIS. خلفتني في maladies auto-immunes في lupus. ندوهم تاني في كاين بزاف لي مالادي. ندوهم عندهم des effets métaboliques تاني. هادو des effets indésirables métaboliques. عندنا l'augmentation de la glycémie. Par l'augmentation de la myoglycogénèse et la glycogénolyse. On a une augmentation de l'augmentation de la glycémie. Sur les petites remarques, il faut qu'ils يشربوا des corticoïdes à long terme et ils peuvent développer un diabète. ثاني يقدروا développer l'HTA. Donc, nous sommes la partie d'HTA, c'est le diabète par ce mécanisme. Il dit que la lipolyse, il y a la redistribution des graisses sur le dos, mais se fait par un gramme, ou la face, ou j'ai une hormone pesée. على هذيك يحبوا يشيوهم البنات بزاف. La lipolyse, il fait le catabolisme des protéines. Madame qui a le catabolisme des protéines, c'est la diminution de la masse musculaire. Elle augmente la pression artérielle par la rétention hydrique, par l'augmentation de la rétention hydrique. Donc, nous savons que la glande surrénale qui a deux petits, qui est l'aldostérone. Cortisol ou l'aldostérone. L'aldostérone, c'est le minéralocorticoïde. On a une activité minéralocorticoïde. Le cortisol, glucocorticoïde. Cortisol en général, on a l'effet anti-inflammatoire immunosuppresseur, mais
عنده ان ايفي مينيرالو كورتيكويد فيو كو شغل راهم منتوجين من لا ميم غلاند سيرينال شغل عندهم اكتيفيتي صغيره تاع صاحبي على هذه درنا ريتونسيون وهاد لاكتيفيتي تاع لا دوستيرون ماشي يدير هو يخلقولنا عليه بلي يدير اون ريتونسيون دو rétention d'eau كيفاش تكون par une pompe par une pompe اللي تدخل لك الصوديوم ويتبعوا الماء وتخرج لك الكالسيوم على هذه تصرنا اون فويت بوتاسيك هذا هو الميكانيزم تاع كيش لي زايات يديروا لك اون هيبر تونسيون كاين رومارك على لاغي بروتال des AIS. L'arrêt brutal des AIS, en général, il développe une insuffisance surrénalienne aiguë, puisque la glande surrénale, donc elle va diminuer son travail, Madame Kain, elle a so, donc il y a pas, ou là il y a très peu de cortisol. على هذه كان دير لاغي بروتال لو كور تاعك يقعد سون كورتيزول وهذا الشغل الكورتيزول عنده دي زيفي شغل ماجوريت شغل في الكور كامل على هذه قدر تصرالك شغل سيتي نورمال هو فيتال لهذه لا بيرسون هذه قادره تروح للكوما بالملاسي قادر ما يمشي donc c'est bon. Maintenant, la partie ça les annonces, je sais pas. La question. Oui. Les problèmes de connexion. هكذا كيتسمعونا I don't know. Make a sign. نكمل. اوكي نروحوا les antalgiques centraux et périphériques. كاينه لا كيسيون نشوف اوكي voilà. La question concernant la classe, كانت هكذا بعدا analgésiques centraux et périphériques. Le mécanisme d'action. Il faut d'abord comprendre la douleur, le mécanisme ça. On va illustrer ça par une blessure de doigt, par exemple. Il y aura une libération des médiateurs qui m'a fait l'inflammation. يخرجوا دي ميدياتور هذه قريتوها في اليمين يخرجوا دي ميدياتور تاع الانفلاماسيون تاع لا دولور لا سيروتونين لي ستامين مي اوسي لا بروستاغلاندين هاي زاد دخلت لا بروستاغلاندين كي ستيمول لي نوسيسيبتور مستقبلات الالم اسمع نشوف اسكو كيتسمعوني اتس اوكي رفعته لي نوسيسيبتور qui vont transmettre, les nocicepteurs vont transmettre le signal par via le neurone sensitif où il y la substance grise de la moelle osseuse. Il y a la substance grise qui est trois types de neurones. Donc, on peut la photo d'après. Trois types. هذا النيرون اللي بالفار هو سنسيتيف اللي جايين من لي نوسي ريسبتور وهذا الانترنيرون انيبيتور هذا هو لو نيرون انيبيتور وكاين لو نيرون بوسينابتيك سبينال هذا اللي يروح للسيستم نيرفو سنترال هنايا لو نيرون اكسيتاتور هذا سنسيتيف اللي فيه لا سبستانس تاعو هي لا سبستانس بي جايه من بين تسمى كي يهبطها كي يليبيريها في السينابس
رايح شغل يمد رسالة بلي كاين بين كاين ألم. وكاين لو نورون انيبيتور اللي هو par la sécrétion des endomorphines les encéphalines c'est des neuromédiateurs اللي inhibiteurs inhibit هاد لو نورون اكسيتاتور باش اون فان كونت هنايا في السينابس هذا الثالث في النيرون بوسينابتيك يصرى صرا شغل الجمع نتاع هادو السيالات كامل العصبيه. نشوف المثال اكسبليكاسيون كورتيزول. دوك نرجعوا لها كي نخلصوا نرجع للكورتيزول. نكملوا هنايا. فين كنا يا اخي عندنا نيرون اكسيتاتور عندنا نيرون انيبيتور فيا لي زوندومورفين ولا لي زونكيفالين ينيبي لك هاد لو نيرون اكسيتاتور. وعندنا لي نيرون بوسينابتيك ميدولار هذا البوتنسيال داكسيون تاعو dépend du résultat des potentiels d'action provenant des deux neurones excitateurs et inhibiteurs. Normalement, c'est clair. Donc, le neurone excitateur contient, le neurone excitateur contient des récepteurs opioïdes. Les récepteurs opioïdes, les récepteurs les endomorphines ou les encéphalines. Endomorphine, c'est une substance naturelle. La morphine, tu perds la morphine, le même effet. Pour le contrôle négatif. Ou le nerf inhibiteur ou le nerf postsynaptique ont des récepteurs pour la substance P, le pain. On parle de cas les récepteurs opioïdes. L'opium, les dérivés d'opium, puisqu'ils sont les mêmes récepteurs, les رايحين يشبطونا فيهم les médicaments تاعنا. عندنا 3 types de récepteurs. عندنا les récepteurs kappa, عندنا les récepteurs delta, عندنا les récepteurs mu. Ce sont des récepteurs liés à la protéine G qui inhibent la libération des médiateurs excitateurs. هنايا هادو لي ريسبتور لازمنا نحفظوا لا بلي كاينين في دو برينسيبالمون كاينين في لو سيرفو وكاينين في لا موال اوسوس. هنايا في لو سيرفو كاينه كابا كاينين لي 3 تيب في لو سيرفو كاين كابا كاين دلتا كاين مو بصح في لا موال اوسوس كاينه في مو وكاينه دلتا برك. كاينه ميو دلتا في نيرون اكسيتاتريس وكاين في لو سيرفو كاين في الثالاموس وفي الكورتكس في لا سبستانس غريس. نرجع لها هاي هنايا شغل السياله كيش تكمل هذا النيرون بوسينابتيك تاع لامان ومن بعد يروح لك للثالاموس من بعد يروح لك الكورتكس سيريبرال. اوكي دوكا دوكا لي ميديكامون تاعنا كاينين 3 باليي. كاين باليي 1 اللي هما لي زونتالجيك بيريفيريك ils n'agissent pas sur ces récepteurs اللي كنت نهضر عليهم. هادو كان لي ريسبتور اوبيويد خاطيهم خلاص. هما كاينين 3 تيب. كاين لي زونتالجيك بور اللي هما نيفوبام كاين مولكول نيفوبام. كاين لي زونتالجيك انتي بيريتيك باراسيتامول. كاين لي زونتالجيك انتي انفلاماتوار نون ستيرويديان اللي هما لي زاينات كيما لاسبيرين. دوكا نروحو لو باليي 2 و 3. باليي 2 3 اللي عندهم il agit sur ces récepteurs opioïdes اللي كنا نهضروا عليهم اللي كاينين في السيرفو وفي لامال. هنايا لو باليي 2 مورفينيك فابل نسميهم كيما لا كوديين هادي هيدروكوديين ترامادول. هادو سون
ها كاينه خلاف اون نوسيون لازم تحفظوها قباله لا نوسيون تاع اغونيست دي ريسبتور و انتاغونيست وكلش باسكو يساعدوكم باش تفهموا لي زيفي سكوندير من بعد دوك نوصلوا ليها هنايا تشفاو مليح لا بلي هادو لي كوديين وديهيدروكوديين ترامادول هادو كامل sont des agonistes des récepteurs ما يستيمولي لنا لي ريسبتور تاعنا كامل كاينه لا بيبرينورفين اللي هي agoniste antagoniste elle est mixte شغل agoniste pour les récepteurs mu ou antagoniste pour les récepteurs kappa كاينه naloxone هذا antagoniste des trois récepteurs naloxone antagoniste des trois récepteurs mais qu'en présence de la morphine شغل كي تكون لا مورفين كاينه يولي antagoniste هو تاع لي 3 récepteurs هذا على هذه نمدو en cas de surdosage ou d'intoxication au morphine نمدو naloxone troisième palier c'est la morphine fentanyl fentanyl ou méthadone كاين les dérivés تاع la morphine تاع l'opium دوكا la localisation هادو دوكا لي كيسمهم لي ريسبتور تاعنا كيكونوا او نيفو سنترال رايحين يدخلوا في الميكانيزم تاع لي زونتالجيك رايحين يكونوا الوظيفه تاعهم لي زونتالجيك مي هادو لي ريسبتور كاينه لا لوكاليزاسيون بيريفيريك تاعهم elle cause des effets secondaires كيما la dépression respiratoire pour mu et kappa myosis fleuil اسمها الريسبتور راح يكون fleuil pour mu et kappa كاينه تاني هادو mu et kappa يديروا لنا dépression respiratoire وميوزيس delta c'est l'axe دير لك une simulation respiratoire وميدرياز par exemple تاني كاينه في l'euphorie pour les agonistes نتاع mu la sédation pour les agonistes نتاع kappa على هذه لازم نحفظوا شكون هو لاغونيست وشكون هو لونتاغونيست باش نعرفوا شكون يدير لنا ديبرسيون ريسبيراتوار شكون يدير لنا ميوزيس شكون يدير لنا ميدرياز تاني كاينه remarque concernant la dépression respiratoire على هذه لا كوديين ولا مورفين ما كيمدوش لا مورفين كيمدو لا كوديين كوم سيروياخي pour un traitement antitussif parce que dès qu'une dépression respiratoire qui تروحوا تقراو les antitussifs تلقاو بلي كاينين دو كلاس كاينين دي dépresseurs respiratoires وكاينين les non dépresseurs respiratoires normalement c'est bon خلصنا هذه تاني نروحوا لا بارتي كونساي كاين بزاف لي سقساو كيفاش تقراو كلش كنا ولكن كاين سقسات comment je peux mémoriser les noms des principes actifs qu'est-ce qu'il y a est-ce qu'il y a des méthodes données peut m'aider كاينين سنا نشوفوا هذا mécanisme du paracétamol كاين بزاف شغل اللي كيقولوا إليني les COX 3 les COX 3 هو الميكانيزم تاع الباراسيتامول شويه مش كيما شغل يشبه شويه تاع لي زاينس هو حتى هو شغل إليني لي كوكس 3 اللي يمدولك لي بروستاغلاندين يمدولك لي بروستاغلاندين هو باغ شغل الميكانيزم داكسيون تاعو يشبه لي زاينس داكور هذه خلاف قالت لك comment apprendre les noms des médicaments كيف دوك نقول لكم كيفاش شغل دوم 10 ساعات
هذه كيفاش ريزوميها وكيفاش تقرا مازال ما بديتهاش. يس دوك نعيد لكم دي ميثود بور لو ريزومي، بصح شغل ما تتعلقش بلا فارماكو سبيسيالمون. شغل ريزومي ان جينيرال كيفاش يندار. هنايا دايما تبدا بلا بارتي فيزيو اي فيزيوبات، كومبروندر لا باثولوجي لا كلي. شغل كي تشوف فين هو البروبليم تقدر تعرف فين راح تفيكسي. شغل كلشي لوجيك يعني، ما سي با دو لا نازا. لي كلاس كونسيرني تاني داك الساعه تولي تروح لي كلاس كونسيرني، تولي تروح لو مود داكسيون دو شاك كلاس، تولي من بعد لا ليست دي ميديكامون تحفظهم. شغل تحاول كيش تحفظهم ودوك نعيد كيفاش. ولي رمارك لي زيكسيبسيون تاني، شغل لي كونتر انديكاسيون هذاك الشيء. ومن بعد الريزومي دائما يكون شيما طابلو ولا دي ديسان، ونيفيتيو الكتيبه اللي بزاف اللي فيه. المصادر ياس كاينين بزاف، وانا كنتبع دو شان يوتيوب غاية ملاح، دكتور اسيس و بي ان ان. هذا بي ان ان يتخصص ثاني لا ميديسين بوكو بلوس ميم دكتور اسيس، بصح بي ان ان هايل. كاين ابليكاسيون هذيك ميديكامون الجيري، هذه فيها دي ميديكامون دي سي نون كوميرسيال وكلش. شغل تمدلك لا ليست كامله. الكتب كاين هذا المخير فارماسي كلينيك ثيرابوتيك. كاينه اون كيستيون بي ان ان هي بريمام نون سيري. ما قدرتش دير زوم سنا نكتبها لك. livre d'édition ما نقول livre d'édition والله ما على بالي واش من، بصح سي لو ميم يعني ما كيديروش ميزاجور هاو. نو بي ان ان مش سيت، بي ان ان شين يوتيوب. اكتبوا بي ان ان تخرج لكم نورمالمون. ما عرفتش انا كيهرب لي كي نكتب بريموم نون نو سيري. كي تكتبوا بي ان ان تجيكم في اليوتيوب. هنايا فار دي ستاج ا لوفيسين تاني، شغل ما تهملوهمش نتوما دائما تروحوا لوبيتال، بصح تاني تقدروا تروحوا لوفيسين وين تقدروا تتعلموا بزاف كيفاش لي زوردونونس اللي كيجيو، لي ميديكامون اللي كيتكتبوا ان كا داشتيا ان كا دو ديابيت. تاني تحفظ بزاف لي ميديكامون لي نون تاعهم كوميرسيو. ترماركي تاني بلي لي نون كوميرسيو اون جينيرال يجيو يمدولك لو مود داكسيون ولا لا كلاس نتاع هذاك الميديكامون كيما سباسفون انتي سباسموديك، زيلوريك هذا يمدو انتي غوت يخيف لا غوت. سي لاسيد اوريك هو اللي يدخل في هاد لا مالادي. لي زونكسيا انكسيوليتيك، سي ان انكسيوليتيك. نو بين شغله باينه. اي ان اس كاين بزاف. خلصنا نتفكر تاني في لوفيسين واش تقدروا ديروا. شغل توليو هاه في لوفيسين يصراو هكذا حكايات دي سيتوياسيون على ولا تفكروا داك الشغل. تولي هاه تمد لشاك ميديكامون اون هيستوار. شغل هكذا باش تقدر تتفكروا. شغل تمدلو لامبورطونس وتولي تحكي عليه. واش تاني؟ كاينين دي ميديكامون لازمنا نتولهوا لا بلي كاينين فيهم دي سوفيكس دي بريفيكس دون لي ميديكامون دو لا ميم كلاس كيما لي بيتا بلوكون عندهم اولول. لي زي سي فيهم بريل يخلصوا بريل، لي زاغا دو سارتان، لي غليتازون هنايا غلط غليتازون يخلصوا غليتازون كيف لي غلينيد تاني هادو دي تاع الديابيت يخلصوا غلينيد. شغل تولهوا لهادشي. Tu peux répéter le point de différence entre ANS et ANS. Ok, yes. صح دي شي yes.
دوك نرجع لاينس يس. واش تاني نورمالمون سي بون. ها نرجعو لاينس ولا لاينس. اسمع حفتو الشيما شغل نعاود الهول بوينت. اوكي شوف هنايا لا ممبران تاعنا سيلولار فيها دي فوسفوليبيد. هاد لي فوسفوليبيد يديغراداو بالانزيم هذيك اللي هي لا فوسفوليباز A2. تنبدك لاسيد اراشيدونيك. ها هو اللي بديت به انا بهذا الشيما، بديت به لاسيد اراشيدونيك. هاد لاسيد اراشيدونيك يروح لك في دو فوا، يروح لك لا فوا الثانيه ما هضروش عليها. المهم يروح لك تصرالو اون بيروكسيداسيون باغ لي كوكس 1 كوكس 2 ولا كوكس 2 على حساب لا سيتوياسيون نتاع هاد لونزيم باش يمدلك داك الساعه ديغراداسيون تاع لاسيد اراشيدونيك لهادو لي موليكول تاع الانفلاماسيون. هادي متفاهمين عليها لا يا ناس. إلينيب هاد لي كوكس 1 ولي كوكس 2، وكاينين اللي ينيبيوهم في زوج، كاينين اللي ينيبي لك الان بارك، كاين دو بارك، كاين اللي ما ني با سبيسيفيك كيما لي بروفان وهادو لي. بصح هنايا لي كورتيكويد لاكسيون تاعهم تكون في لو نوايو. في لو نوايو سما شغل يدخلوا للسيلول، في لا سيلول يلقاو دي ريسبتور انتراسيلولار شغل سيتوبلازميك تقيدي لك هذاك لا موليكول تاعنا الكورتيكويد تاعنا، تدخلوا لك لداخل لو نوايو باش il fait des modifications sur la transcription نتاع les protéines. تعمل لي بروتيين هادو لي بروتيين دو لانفلاماسيون. عندك لي سيتوكين ينيبيهم لك ويأكتيفي لك لا بروتيين هذيك اللي تانيبي لك لا فوسفوليباز A2. سبا نشوف لي كونتر انديكاسيون لي في انديزيرابل لازم نحفظو لشاك ميديكامون كيفاش نديروهم. لي كونتر انديكاسيون لي في انديزيرابل تاع لي كورتيكويد كامل كي بعضاهم شغل تحفظ اون فوا بوغ توت. تحفظ داك الساعه تشوف لي كورتيكويد تولي تحفظ لي فوا دادمينستراسيون. شغل هما كل فوا دادمينستراسيون عندها لي كورتيكويد تاعها. كاينين شغل هما تلقاهم في لي فوا دادمينستراسيون كامل بريسك كامل. تلقى انجيكتابل هاه ولا حسني، تلقى انجيكتابل و باغ فوا اورال. هادو يروحوا لا فوا سيستيميك سما لي زيفي انديزيرابل يقدروا يصراو لك كامل. بصح لو كان تكون لا فوا لوكال كيما لا بوماد باغ اكزومبل، لا بوماد تاع الكورتيكويد ما راحش يكونوا كاينين لي زيفي هادوك الاخرين تاع واسمهم تاع l'augmentation تاع لا بريسيون ارتيريال هذاك الشيء. بصح قال لك كاين ان كا اللي لو كان فريمون تابيزي في هذيك لا كريم ولا لا بوماد تولي يولي يورا ان باساج سيستيميك يصراو لك شويه لي زيفي انديزيرابل. هما اون جينيرال لي زيفي انديزيرابل اللي فريمون يكونوا شغل غراف وهذاك الشيء اللي يشربوا لي كورتيكويد بلوس دان موا شغل في لي تريتمون كرونيك. باغ اكزومبل نتاع قلنا لازم هذوك كاينين دي ستاد نتاع لازم مش كامل، بصح كاينين دي ستاد اللي لازم يشربوا كورتيكويد باغ فوا اورال ولا سيستيميك. شغل في الاول يبداو لهم ياخي بهذيك لي فيريزاتور هذاك باش شغل بور ايفيتي الباساج سيستيميك ولي زيفي انديزيرابل. ومن بعد شغل كي يكون لازم تاعو فريمون كومبليكي وهذاك الشيء يوليو يمدولو باغ فوا سيستيميك. سي بون.
Sabrina, c'était bien passé vraiment. يعطيك الصحة وبارك الله فيك. وفيكم بركة. إن شاء الله بلا المرة مزيان. الجاية.